ونڄݨے، میں سݨے تہاݙیاں بساں چلدیاں پئن۔ ایں ٹائم تہاݙی کیڑھی نکلݨ والی ہے؟ اݙے تے آ ڳئے۔ جی ہاں۔ میں تے 40 لکھ بھر کے ڈڈو کڈھا آیا، میں جنہاں دے ٹبر کوں چائی رہاں۔ ایہا ونڄݨ والی ہے جیندا اݙا منیجر پیچھا ودا کٹیندے۔ اے سمجھ میں جے کوک تے پیشتے کریندا ٻیٹھا، ایہا تہاکوں چائی پئی۔ بریک the آسرا کرو جو میں دھرک دیویں سامان چاہیے، میں ٹردی تے نہ پتہ چڑھاں۔ آؤ، اساں تو ہݨ 5 منٹ رہندے پن، کڈھ کے نکھتا ویساں۔ او بھیا، او با ڈرائیور دا ساݙا یار آ، ڄݨ پرے ودوں دا ساݙے اڳلے سامان ہتھن گھتے نہ کتھے جاݨا جی۔ ہݨ ساݙا پرچی ٹائم، اساں تہاݙے منہ دو ݙیکھے کنوں ہک دا پھیرا چکا کھڑو۔ بھاویں ساݙے ہتھیں ہک لڳ ویندی، اساں کڈھ کے نکھتے ویندے۔ اے گیٹ تے کجھ لکھیا کھڑے، آ ڳیوں۔ کیا لکھیا کھڑے؟ ہوشیاری تے چڑھنا، ہوشیاری نہ ہووے، تہاݙی تے نہ پئے چڑھوں۔ مارے اساں لکھ کھڑے، ہوشیاری تے چڑھنا، آرام سے لاہݨا۔ تہاݙے کٹھے فیملی ہووے، ہوشیاری نہ ہووے، تساں نہ پئے چڑھسو۔ کوئی سیٹ شیٹ ہے؟ ہاں، سیٹاں ہن، 72 سیٹ جو ہے۔ جیڑھی تے میں کپڑا سٹ ڳیا، او تاں مہاجر کوں تے ݙتی ہوئی۔ تیکوں کہیا کہ اݙے تے چاہ پیوں کر کے، تیݙی تے ہݨ مہاجر پائے تے توں مڈے ہݨ اڳلے سٹاپ تک ݙنڈا پکڑی ہو۔ چلو میں ݙنڈا تاں پکڑی ڄلساں، کھڑیاں گزریساں، جیڑھا سامان لڑکائی کھڑاں، اے کیڑے کراں؟ جے ہے وزنی تے میں کلینڈر کوں آہداں اتے رکھ ݙیندے۔ جے ہی وی ناشتہ دا بڑا ݙنڈے نال ٻدھی ڄل۔ ایویں منہ تے لڳدا آہدی نیندری نہ کریسیں۔ ہاں کاکے ہاں۔ جی۔ لاہور دا سفر، لݙدا ہے سامان ہک ہک دے منہ لڳے، میں معافیاں منگدا ڄلاں۔ با مہاجر اٹھسی تیݙی توں پچھے اپݨی دبائے ونڄے۔ ڄلو ہݨ روڈ تے آ ڳیوں، ذرا سپیڈ پکڑو۔ اے روڈ خراب ہے، توں چا دے تریے گیئر اتھائیں لا ݙیواں۔ تائیں کوں تاں مہاجر دی ٹرک کڈھی ویندے۔ کیا کیتی ویندے؟ لوݨ چائی ودے۔ بابا، ایویں جیویں ویندا پیا، میں کو سپیڈ لیساں۔ تے بریکاں ہی بݨواؤ ہی نا۔ کیا کیتے نے؟ اے چوک تے کتے تے چڑھ ڳئی ہے۔ اے میکوں پتہ، آکھسو تساں ایہو، جیڑھی تہاکوں چائی ودی ہے، کتے تے چڑھ ڳئی ہے۔ استاد جی، گاݙی کتنے دی گھدی ہے وے؟ 5 لکھ دی۔ اے 5 لکھ دی گاݙی گھدی وے، 5000 دا ہارن نہیں وے گھدا، دھری کنوں آپ کتے دی بھونک ٻدھی ہلسو۔ تساں سواری ݙوریاں ہی وے۔ او کیوں؟ ہارن ترائے۔ ݙو دی آواز ٻاہروں سݨیندی ہے، تریجھے دی پھشاک پھشاک اندروں تھیندی ہے۔ تساں کہیں وے سݨدے ٻیٹھے؟ میکوں پتہ لڳ ڳئے، سیٹ دے تلے جیڑھی پھشاک دی گو تھیندی، ایہو تہاݙا ہارن ہے۔ پریشر انجن ہے نا۔ ذرا سپیڈ پکڑو ہݨ۔ ہݨ سپیڈ اچ ویندا پیا ای۔ اے ٻاہروں بازو شازو نہ کڈھیں، پچھلے پھیرے بازو تہاݙا پٹھان مار ڳیا، ڈھکیا ماریاں۔ میں ݙٹھے استاد گیئر بدلی پیا کریندا، میں شیشہ ہی بند کر ٻیٹھاں، کپڑے سنبھے تے سر ہی وچ ݙے ٻیٹھاں۔ چنڳا کیتے۔ تے کاغذ ہی بݨوا ایندے، تریجھا پھیری روڈ تے پکڑیندی پئی او، پولیس والے کوں پانچ سٹی کھڑے نی۔ قسمت دی ڳالھ ہے، تریجھی دفعہ پکڑیندی پئی وچ آ۔ قسمت بھیڑی ہے میݙی، جے جڑ میں چڑھداں پکڑی سی ہوں جڑے پوندی ہے۔ ہݨ کاغذ شاغذ بݨوائی وداں۔ فرید نال۔